ڪهڙي نعت ٻڌائيندو؟ ماشاء. فاصلون ڪو تڪلف هي هم سي اگر فاصلون ڪو تڪلف هي هم سي اگر هم ڀي بي بس نهين بي سهارا نهين خود انهي ڪو پڪارين گي هم دور سي خود انهي ڪو پڪارين گي هم دور سي راستي ۾ اگر پائون ٿڪ جائين گي فاصلون ڪو تڪلف هي هم سي اگر هم ڀي بي بس نهين بي سهارا نهين هم مديني ۾ تنها نڪل جائين گي. هم مديني ۾ تنها نڪل جائين گي اور گليون ۾ قصدن ڀٽڪ جائين گي اور گليون ۾ قصدن ڀٽڪ جائين گي. هم وهان جا ڪي واپس نهين آئين گي هم وهان جا ڪي واپس نهين آئين گي ڍونڍتي ڍونڍتي لوگ ٿڪ جائين گي. فاصلون ڪو تڪلف هي هم سي اگر هم ڀي بي بس نهين بي سهارا نهين. ماشاءالله ماشاءالله فاصلون ڪو تڪلف تمام بهترين نعت ناظرين اڄ جو پروگرام کي ڪيئن لڳي رهيو آهي توهان پنهنجي ڪمينٽ ۾ ڪمينٽ باڪس ۾ وڃي توهان پنهنجي راء ڏئي سگهو ٿا ۽ جيڪڏهن توهان وٽ به ڪو ٽيلنٽ آهي ۽ توهان به اچڻ چاهيو ٿا پنهنجي سنڌ جي اسڪرين تي ته پوء هاڻي ئي اسان جي اسڪرين جي لکيل نمبر تي پنهنجو واٽس ايپ ڪري سگهو ٿا راء ڏئي سگهو ٿا انهي سان گڏ توهان پروگرام ۾ شامل ٿي سگهو ٿا هاڻي پروگرام اڄ پڄاڻي تي پهچي پيو ۽ آخري لمحن ۾ پروگرام جي پڇاڙڪن لمحن ۾ اسين جيڪو آهي سو آخري نعت مقبولي جيڪا آهي سا ٻڌنداسين رسول الله صلي الله عليه وسلم تي مريد حسين چانڊيو کان تمام بهترين آواز جو مالڪ آهي ادا اسان کي آخري اسان جي ناظرين جي ٻي فرمائش ائين کڻي سمجهو ته اسان جا ناظرين جيڪي اسان کي ڏسن پيا هن وقت پنهنجي سنڌي اسڪرين تي ان جي فرمائش تي آهي اسان کي نعت شريف آخري ٻڌايو. حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلي الله لا اله الا الله لا اله الا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلي الله لا اله الا الله سمت نبي بوجهل گيا آقا سي اس ني يه ڪها سمت نبي بوجهل گيا آقا سي اس ني يه ڪها اگر هو نبي بتلاؤ ذرا ميري مٺي مين هي ڪيا سمت نبي بوجهل گيا آقا سي اس ني يه ڪها اگر هو نبي بتلاؤ ذرا ميري مٺي مين هي ڪيا آقا ڪا فرمان هوا اور فضل رحمان هوا مٺي سي پٿر بولا لا اله الا الله لا اله الا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلي الله لا اله الا الله اپني بهن سي بولي عمر يه تو بتا ڪيا ڪرتي ٿي اپني بهن سي بولي عمر يه تو. क्या करती थी मेरे आने से पहले, मेरे आने से पहले। छुप छुप के क्या पढ़ती थी, अपनी बहन से बोले उमर ये तो बता क्या करती थी मेरे आने से पहले। छुप छुप के क्या पढ़ती थी, बहन ने जब कुरआन पढ़ा, सिंत कलाम पाक खुदा, दिल ये उमर का बोल उठा, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह। हस्बी रब्बी जल्लल्लाह, माफी कल्बी गैरुल्लाह, नूर मुहम्मद सल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह। वो जो बिलाल हबशी है, सरवर दी का प्यारा है, वो जो बिलाल हबशी है, सरवर दी का प्यारा है। दुनिया में हर आशिक की, दुनिया में हर आशिक की आंखों का वो तारा है। जुल्म हुए उन पर है बहुत, सीने पे रखा पत्थर, फिर भी लब पे जारी था, ला इलाहा इल्लल्लाह। हस्बी रब्बी जल्लल्लाह, माफी कल्बी गैरुल्लाह, नूर मुहम्मद सल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह। नाज़रीन, तमामु बहितरीन आवाज़ जे मालिक मुरीद हुसैन चांडियो सां अॼु तव्हांजी मुलाक़ात कराईसीं। ईंदड़ हफ़्ते वरी कंहिं नए नौजवान सां, नई टही जी उम्र सां, नई उम्र सां असां जेको आहे मुलाक़ात तव्हांजी कराईंदासीं। ॾींदा तेसीं ताईं ॾींदा इजाज़त पंहिंजी मेज़बान राहिल चांडियो खे।